او صحبت سائين. صحبت سائين. جي بابا حڪم ڪيو. صحبت سائين هتي رهندو آ؟ جي مان ئي صحبت آهيان. صحبت سائين مان اشوڪ آهيان، سوناري ڀڳوان داس جو پٽ آهيان. صحبت سائين اوهان جي هڪڙي مون وٽ امانت آهي، اها ڏيڻ آيو آهيان. پر صحبت سائين اوهان جو گهر ڳولڻ ۾ مون کي ڏاڍي جفاڪشي ڪرڻي پئي. نيٺ ڳولي ڳولي اوهان تائين پهچي ويس. بابا مان ته ڪا به ڀڳوان داس وٽ امانت ڪونه رکي هئي. صحبت سائين هيء امانت اوهان نه پر اوهان جي بابا مرحوم منهنجي بابا وٽ رکي هئي ۽ بابا ڪجهه سال پهريان ديهانت ڪري ويو ۽ مون کي چيائين جڏهن صحبت سائين سعوديء مان موٽي اچي ته هي امانت ان کي تائين پهچائجانء. بابا متان توهان کي ڪا غلط فهمي ٿي هجي، اهڙي امانت اسان جي ڪا به رکيل ڪونهي ڪا. صحبت سائين مون کي ڪائي غلط فهمي ناهي ٿي. مون کي بابا سائينء ٻڌايو اوهان جي بابا کي پنهنجي پوئين گهر واري تي شڪ ٿي پيو هو. ۽ هن 20 تولا سون بابا وٽ رکي اها وصيت ڪيائين، جڏهن منهنجا ٻئي پٽ جوان ٿي وڃن، انهن کي ڏهه ڏهه تولا سون ڏجانء. توهان جي ڀاء چنيسر کي ته بابا پنهنجي هٿن سان ڏنو هيو، باقي توهان جي امانت مون کي ڏئي چيائين، جڏهن صحبت سائين اچي ته هي امانت ڏجانسين. شابس اٿئي پٽ، شابس اٿئي، تنهنجو ايمان مضبوط آهي جو تون ڪشالا ڪري اسان مسڪينن کي ڳولي لڌو آهي. صحبت سائين، امانت ته زمين به ناهي کائيندي، اسان انسان ٿي پرائي امانت ڪيئن ٿا کائي سگهون؟ ها بابا، بيشڪ امانت ڌرتي ڪونه ٿي کائي، پر توکي لک آفرين آ ته ماڻهو وياج پنهنجو حق سمجهي وٺن ٿا. صحبت سائين، بابا مون کي مرڻ وقت ٽن ڳالهين جي وصيت ڪئي هئي. هڪ، امانت ۾ خيانت نه ڪجانء. ٻيو، ڪڏهن تور ماپ ۾ بيماني نه ڪجانء. ٽيون، ڪڏهن وياج نه کائجانء. بابا جي حڪم کي ڀڳوان جو حڪم سمجهندو آهيان. اسان ڀڳوان ناهي ڏٺو. ڀڳوان جي روپ ۾ پيء ۽ ماء کي ڏٺو آهي. سچ ٿو چوين پٽ، سچ ٿو چوين. پيء جو قاتل پٽ، ڀاء جو قاتل ڀاء، رت رت جو ويري آهي، رت ريت جو ويري آهي. الائي ته ڪهڙو زمانو لڳو آهي، الائي ته ڪهڙو زمانو لڳو آهي. صحبت سائين. جيڪي ڪن ٿا، سي ڌڻيء کي پنهنجو جواب پاڻ ڏيندا. امانت وٺو ته مان وڃان. اڙي بابا، ڳالهه ته ٻڌ. ويهه ته سهي مان تنهنجي خدمت ڪيان، ڪا چانهه سبيل ته پي ٿي وڃين ها. صحبت سائين، ڪڏهن اچجو منهنجي دڪان تي، مان توهان کي چانهه پياريندس. بس هاڻي اجازت ڏيو. وڏيون مهربانيون پٽ، وڏيون مهربانيون پٽ. واهه واهه ڪريم آهين، بيشڪ مزدور خدا جو دوست آهي ۽ سچا دوست دوستن کي ڪڏهن ناهن ڇڏيندا، هر مشڪل ۾ ساٿ ڏيندا آهن، هر مشڪل ۾ ساٿ ڏيندا آهن ۽ تون منهنجو سچو دوست ٿيو آهين، منهنجون مشڪلاتون تو آسان ڪري ڇڏيون، تو آسان ڪري ڇڏيون. اڄ آڪاش چوندو هوندو، جي آئون زمين هجان ها ته هي قدم مون تي هلن ها. ۽ زمين پنهنجو پاڻ تي ناز ڪندي هوندي. اڄ قدم بوسيء جي سعادت حاصل ٿي آهي. دلبر، منهنجي تون ايتري تعريف نه ڪندو ڪر، ڪٿي مان مري نه وڃان. مرن تنهنجا دشمن، چئبو ته هتي ائين، پر اهو ڀٽائي چيو آهي نه، الاهه کر جيئن منديون جن جي من ۾. الاهه کر جيئن منديون جن جي من ۾، اسان ۽ پرين اميدون پسن، تنهان پوء مرن سڙي هن سور ۾. ڀٽائي چئي ٿو ته اسان جا دشمن ڀلي جيئن، هو اسان جو ميل ميلاپ ڏسن، اسان جون خوشيون ڏسن، اهو ڏسي پوء سڙي مري کپي وڃن. جڏهن آئون توکي ڏسندو آهيان، هر طرف باغ و بهار هوندي آهي دنيا. جيڪڏهن آئون توکي ناهيان ڏسندو، ائين لڳندي آهي ته دنيا برباد آهي. بابا کوڙ پاپا وٺي ٿو ڏيانء. هاڻي ڳالهه ٻڌ، تون سنڀر ته هلون شهر، توکي نوان ڪپڙا به وٺي ڏيان ۽ جتي به وٺي ڏيانء. نماڻي ڌيء، تون به سنڀر ته توکي به ڪجهه سامان وٺي ڏيان شهر کان. مان کي تنبوڪ وٺي ڏي، مان کي ڏکي وقت ۾ ڪم ايندي آ. بابا، توهان شهر وڃو، مون کي ڪنهن شيء جي ضرورت ناهي. ڌيء، ويو هيس آچر وارن جي ڳوٺ، اتي ڌيء سهڻي توکي سلام ڏي پئي ۽ اقبال لاء به پڇا ڪري پئي ۽ هو ڏاڍو هن جي لاء پريشان لڳي پئي هئي. بابا، وعليڪم سلام. توهان هن کي چئجو مون سان ملڻ اچي، مان ان کان ٿورو اداس آهيان. منهنجي لاء سهڻي پڇي پئي. ها پٽ، تنهنجي لاء پڇي پئي. بابا، ان کي چئجو مان به ان جي لاء ماندو آهيان. ها پٽ، الله خير ڪندو ڌيء.